دا طالبان یکری پا مینا خدماتو نخکولی خکولی خکاری زمون دا کلی عالمان نازاولی خکاری لکارم بیچم بالگلونا دا طالبان یکری پا مینا خدماتو نخکولی خکولی خکاری زمون دا کلی عالمان نازاور کاری لکارم بیچم بالگلونا لکارم بیچم بالگلونا تجوید القرآن پا مدرسہ کی درسون خائی مولانا عنایت صاحب درسون خائی بل مولانا امتیاز حسین سبقون خائی بل مولانا امتیاز حسین سبقون خائی وی موتی مشتاقوی پا من اختمامون خکولی خکولی خکاری زمون دا کلی عالمان نازاوال خکاری لکارم بیچم بالگلونا لکارم بیچم بالگلونا دا طالبان یکلی پا من خدماتو نخکولی خکولی خکاری زمون دا کلی عالمان نازاوال خکاری لکارم بیچم بالگلونا لکارم بیچم بالگلونا گران کاری گول اکبر سے باجز دے تکڑا بلقاری صدر الامین سے فقیر دے خیستا پکی طالب حیات اللہ یو آمیر دے تکڑا پکی طالب حیات اللہ یو آمیر دے تکڑا پکی طالب حیات اللہ یو آمیر دے تکڑا وی او پی زحمت سے نازیمی کبھی پامی نخکولی خکولی خکاری زمون دا کلی عالمان نازاوال خکاری لکارم بیچم بالگلونا لکارم بیچم بالگلونا دا طالبان یکلی پامی نخدماتو نخکولی خکولی خکاری زمون دا کلی عالمان نازاوال خکاری لکارم بیچم بالگلونا لکارم بیچم بالگلونا مولانا بہمونیر سیب نحوی علم دے ورسارا غازی حامد سب صرفی علم دے بل مولانا منور سیب فقعی علم دے بل مولانا منور صاحب فقہی علم دے مولانا ولی واللہ تلیادا بمخولی خکولی خکاری زمون دا کلی عالمان نازاوال خکاری لکارم بیچم بالگلونا لکارم بیچم بالگلونا دا طالبان یکلی پا من خدماتو نخکولی خکولی خکاری زمون دا کلی عالمان نازاوال خکاری لکارم بیچم بالگلونا لکارم بیچم بالگلونا کری مولانا الیاس صاحب نصیحتونا دے مولانا عامر سہیل سے پامونگا گرانا کلا دا استاذ قدر پاخ پالا عرفان رورا کلا دا استاذ قدر پاخ پالا نصیح مانا مولانا جند حسین سب حقانی دی کولی خاری زمون دا کلی عالمان نازاوال خاری لکارم بیچم بالگلونا لکارم بیچم بالگلونا دا طالبان یکلی پا
پمینا خدماتونه ښکلې ښکاري زمونږ دا کلی عالمان نازاول ښکاري لکه رامبېل چمبېل ګلونه لکه رامبېل چمبېل ګلونه